بي خبر ساجد، تي باغ ۾ ويٺو آن واندو، ڪو ڪم ڪار ڇو نٿو ڪرين؟ بس يار سهراب، ڇا ڪيان يار، صلاح ڏي، بيروزگاري لڳي پئي آ، نه ڪو ڪم آ نه ڪو ڪار آ، واندو پارڪ ۾ اچي ويٺو آ، ٻيو ڇا ڪيان ڀا. ڪم گهڻا آهن بابا، رڳو ڪم ڪرڻ وارو ڪوئي هجي. هو ڇولن چانورن واري وٽ ڪم ڪندين ان جو ڇا ٿيو؟ نه بابا، سڄو ڏينهن پيو بس هن کان پليٽ کڻي آ صاف ڪر پليٽ، ڇڙو 40 رپيا ڏي پيو، ۽ 40 رپيا پئسا آهن، ڇا ڪيان ڀا مان 40 رپيا مان، هن کان ڀلو آ واندو ويهان ني ڀا. بابا، پرائي نوڪريء کان ڀلو اٿئي پنهنجو ڪو ڪاروبار ڪر، هلڪو ڦلڪو ننڍو ڪاروبار شروع ڪر. ابا، پنهنجي ڪاروبار لاء به لک هجن ڪي پئسا هجن هزار هجن، ائين مفت ۾ ٿيندو ڇا منهنجا بابا سائين. ڪاروبار ڪرڻ وارو ماڻهو هجي، باقي ڪو مسئلو ناهي، انويسٽ ايڏي نه کپندي آهي. تون هيئن ڪر نه، باغ ۾ جيڪي ماڻهو اچن ٿا هتي، منرل واٽر جي بوتل کپائي. جي منرل واٽر جي بوتل منرل واٽر ٿوري هوندو آهي، شڪارپور جو پاڻي ڏس ڪيڏو ڀلو آهي، منرل واٽر جهڙو آهي. اهو ته مٺو پاڻي آهي. جر جو پاڻي ڀري ڪري بوتلن ۾ بس سيل ڪري بس کپائي پاڻي اهو. اهو ڪيئن مان کپائي نه سگهندم نه منرل واٽر جي بوتل، مان پنهنجو پاڻي ڀريان اهو وڪڻان؟ ان جي لاء جڏهن اهو وڃان نه وٺان نه انهن کان فيڪٽريء مان ٺارايان نه پاڻي. بابا، دماغ هجي، ماڻهو هتي مٽي به کپائيندا آهن، پاڻي ته ڪو مسئلو ئي ناهي. تون هاڻي توکي مان ٻڌايان ٿو ڳالهه، صلاح ڏي. پاڻي جي بوتل ڀر سامهون نلڪي تان. صحيح آ. صحيح آ. سامهون همراهه ويٺو آ نه هڪڙو. اوئي ڪارن ڪپڙن وارو. اهو جيڪو ٽوپي وارو. او ها ويٺو آ. ان وٽ وڃي ڪري تون بوتل وڪڻ، وڌيڪ منهنجو ڪم آ. جيڪي پئسا ڪمائين اڌ پئسا منهنجا ان ۾. اهو ويندي گهڻي ۾؟ جيتري ۾ به وڃي اهو منهنجو ڪم آ. صحيح آ. ٺيڪ آ. اچ تون پاڻي جي بوتل ڀر. مان پاڻي جي بوتل ڀريان سامهون يا کڻان ٿو. مان ويهان ٿو ان جي ڀرسان هلي. ٺيڪ آ. آئي فون، آئي فون آ سائين، باقاعدي سادي فون آئي فون، آئي فون آ باقاعدي. گهڻي ورتي تو ڀائي آئي فون دٻو پي؟ 7.5 لک روپيه جي. ڪير آيو تان؟ سائين، پاڻي جي بوتل وٺندو سائين؟ نه بابا، مون کي نه کپي. سائين وٺو، مٺو پاڻي اٿو، تمام سٺو پاڻي اٿو. نه بابا، مان کي نه کپي. منرل واٽر اٿو، اوريجنل پاڻي اٿو. منرل واٽر کپي ها ته مان ٻاهران وٺان، توکان ڇو وٺان؟ هي منرل واٽر ائين وڪڻندو ٿو اچي، چريو دماغ خراب ٿي ويا. سائين وٺو، آ مڙئي سستي بوتل آ، مهانگي به ناهي، ڇڙو 150 روپيه جي آ. 150؟ خير ته آهي، هي ڇا زمزم پاڻي آ، منرل واٽر آ، 150 ۾ ٻاهر 50 ۽ 80 روپيه ۾ 100 روپيه ۾ ملي ٿي، تون وري 150. هل بابا هل، جو چريو لٿوئي ڇا؟ بابا ڳالهه ٻڌ. جي سائين. مان نوجوانن جي مدد ڪندو رهندو آهيان، سٺي ڳالهه آ، روزگار ٿو ڪرين، پنين ته ڪونه ٿو نه. گهڻي جي آ؟ 150 روپيه جي آ نه؟ 150 روپيه جي آ، ڇڙو 150. ڪو مسئلو ئي ناهي، ماڻهوء جي حيثيت ڏسي ڪري ان کي آفر ڪندو ڪر. حيثيت ڀائيجان، توهان ٿورو تميز سان ڳالهايو، مان توهان سان نٿو ڳالهايان. حيثيت ڇا ڀلا؟ ماڻهوء جي اوقات ناهي ته ان کي نه ڏبي آ. 200 روپيا ڏيان ٿو مان. او اوقات، ڳالهه ٻڌ، غلط ٿو ڳالهائين. ڇا جي حيثيت، ڇا جي اوقات؟ پاڻي آ. اهو غلط نه ڳالهاء، وٺي نه وٺي مامو. تون هيء رک هتي، 150 روپيه جي آ نه؟ جي جي سائين، 150. مان توکي 500 ٿو ڏيان بس. مهرباني سائين، مهرباني. ادا اهڙي ڳالهه آ نه، تون اوقات جي ڳالهه ڪئي آ، ادا 600 ۾ کئي پئي. هل. نه بدمعاش، 600 وٺو. ڇا؟ تان 150 ۾ نه، هن غلط ڳالهايو آ، هن ڳالهايو آ اوقات ۽ حيثيت جي، مان 600 ۾ کنئي مئي، هل وڃان نه، باقي تون ٿورو. 1000 رپئي ڏي بوتل. ادا مان 1500 ۾، مان 1500 ۾ ڏکائي مئي، مان هاڻي ضد ته ضد، مان ورتم ته ورتم، باقي توکي ڏيکاريندم ته ڪنهن جي اوقات حيثيت آ. هن وٽ آهن ئي نه بابا پئسا، هجن ته ائين ڏيکارين. 2000 ٿو ڏيان بوتل جا، ڏي. ادا مان هل، مان 2500 ڏنا مان، اهي وٺ، هڪ، اهي ٻه، هي ٽي، 500 روپيه موٽائي ڏي، هي وٺ مان بوتل ادا ڇڏي، پنهنجا پئسا واپس ڪري، 3000 مان ٿو ڏيان، مون کي وٺو بس، ڏي ٿو 3000 ٿو ڏي ٿو، 3000 روپيا تان 2500 روپيا جو نه 3000 ٿو ڏي. ادا مان ٿو ڏيان 3000، هل ڇڏ 3000 ٿو ڏي. مان ڏس، مان چئو هن مون کي غلط ڳالهايو آهي، هن کي خبر نه آهي ته مان ڪير آهيان. هي وٺ 3000. اي بابا، اينڊرائيڊ فون هلائڻ واري کي تون منرل واٽر ٿو پيارين بوتل، يار شڪارپور جو پاڻي آهي اهڙو زبردست پاڻي. بابا ڳالهه ٻڌو، ڀائيجان توهان جو ڪم نه آهي، توهان مون کي تيز نه ڪيو. 3500 روپيا وٺ. بسم الله، بسم الله، مان کي ڏيو. پري اڄ ضد ته ضد، مان آهي 3.5، مان تو ڄائين 500 موٽائي ڏي، هل. هل بابا، هي 4000 وٺ بابا، 4000. کڻ 4000، مان کئين بوتل هاڻي ٽر لاء نه ڪر. بابا هي وٺ 4500. ڏس وڌندو نه وڃو، ٿورو پنهنجي ڳالهه ۾ رهو. تون پنج 4000 ڏنا مين نه؟ 4500. 4500، 500 مٿي ٿو ڏيان. هي 4500 اٿئي بابا، وٺ. آ دا هي 4.5 وٺ. هل. بابا هي ته منهنجا 500 آهن نه. ها. هل 500 اهي رک، مون کي ڏي بس 4500 ۾. بيهه هڪڙو منٽ، مون کي ٽينشن نه ڏي. هي تون وٺ، هي ساڍا، هي توهان جو آهي نه، هي گهڻا آهن؟ چار آهن. 4000. آ هي چار، هي آخري 5000 رپئي ۾ مان هي بوتل کنئي مان، هاڻي هل اتان. بابا ناهي، هن جي اوقات ناهي. ناهي 5000 واري، 150 واري 5000 ۾ کنئي آ، ضد ۾ کنئي ته مان. مهرباني سائين. مهرباني قرب، باقي معتبر نه ٿيندو ڪر، اسان کي تون هلڪو نه وٺ. مان خبر ٿي اهو ماڻهو ته مان هڪ دفعو جيري جي لاء ٻڪري مان ڪٺم، جيري جي لاء صرف، ۽ تون مون کي چوين ٿو ته تنهنجي اوقات ڪهڙي آ، تون ڳالهائين ڇا ٿو؟ هڪ. يار مان 5000 کان مٿي مون وٽ هيا ڪونه ته پوء مان سڃو ٿئي نه، هاڻي ڪنهن جي اوقات آ؟ اڙي اسان سان جيڪڏهن اها 10,000 ۾ چوين مان 10,000 ۾ بوتل کڻايان ها. لالچي انسان، ٿورو سوچي سمجهي ڳالهائين ٿو ڪر، ڪهڙي شخصيت سان ويٺو آهيان ۽ ڪهڙي ماڻهو سان مان مخاطب آهيان. بس يار هاڻي اسان جي قسمت هاڻي ڇا قسمت معتبر ٿيو آ، 150 واري 5000، ضد ڪندا آهيون اسان، ضد ڪندا آهيون. پاڻي ته عام آهي، ڪو نلڪي تان ڀري آيو آهي، ٽانڪيء مان ڀري آيو آهي. مون کي ڪهڙي لعنت پيو جو مان 5000 به ته هي 5000 ڇو اٿم ضد ۾، هي ته پوء مان نقصان ڪندم جيڪو ضد ڪندو مون سان ته. اڙي هي منر واٽر ته ناهي هو لالچي رهه ٻيو الائي ڪري هل، ضد ته پوري ڪئي اٿئي. منر واٽر آهي، هن منر واٽر جي ٽيسٽ به آهي، هي ڪو نلڪي جو ڀريل آهي يا موٽر جو آهي، اسان پيندڙ ماڻهو آهيون نه، پر هن جي ضد ته ڀڳم. هڪ ٻه، هڪ ٻه، ٿري فور فائيو پنج، واهه ڀلائي ٿي وئي، واهه شڪر آ الله سائين اڪرمن. ڏي خبر. اچي وئي آهيان وري. ڪهڙي ٽيڪنيڪ استعمال ڪئي؟ يار وڏي وي آء پي ٽيڪنيڪل استعمال ڪئي، يقين ڪر ڀاء ويٺو آهيان مزو اچي ويو. هاڻي هيڏي ڏي، 3000 مون کي ڏي، 2000 تون رک. توکي ڏيان؟ ٻيو نه ته ڇا، آئيڊيا منهنجي هئي نه. تنهنجو ڪهڙو خرچ لڳو، ڪهڙي انويسٽ ٿي، ٽنڪي مان پاڻي ڀريئي نه. اهو ته ڀريو مان. پوء دماغ وڙهائبو آ. 2000 رک، 3000 مان بابا 3000 ڏي ڏي، 2000 توکي ڏيهاڙي ٺهي وئي. 500 ڏي ڀلا. تون 2000 پر ڊي جي حساب سان مهينو 60,000 ٿو ٿئي. اها ڳالهه آهي. 60,000 ڏيندئي ڪائي نوڪري توکي؟ اهو آئيڊيو به ڀلو هيو هڪڙي قسم جو. 2000 نڪتا ڪار نه. بابا جاتي چوندا آهن ته لوڀي هوندا آهن اتي ٺوڳي بک نه مرندا آهن. اها ته حقيقت آهي نه. ماڻهوء کي رڳو دماغ هجي ڪمائڻ جو. ڏس. ڀلائي ٿئي، روزي ٿئي 2000. تون مون سان روز مل، روز توکي ائين ٻه 3000 ڪمرائي ڏيندومانء. ڪو مسئلو ئي ناهي، بس مان جاتي رابطو توسان رهندو. بس هاڻي سڀاڻي جو وري ٽاسڪ آ اهو، انهي ماڻهوء کي مٽي کپائڻي آ. انهي ماڻهوء کي مٽي؟ ها، مٽي کپائڻي آ. اوڪي آ. ماڻهو هتي ڏسين ٿو سنڌ جون زمينون کپائي ٿا ڇڏن، ڪوئي پڇي ٿو انهن کان؟ اهي ته ڪو عام جام ٿي ويو آ. سنڌ جا وسيلا کپائي ٿا ڇڏن، ڪوئي پڇي ٿو انهن کان؟ ڪوئي به نه. ڪوئي به نه. ڪوئي به نه. اسان مٽي کپائينداسين، سڀاڻي ٿيلهيء ۾ مٽي ڀري آ. بند ڪري. انهي ماڻهوء کي وڪڻڻو آ. اوڪي آ، وي آء پي نمونا سيٽ ڪري وري سڀاڻي پر 3000 روزي ٿي مڙئي. توکي 5000 روزي ڪرائيندومانء. بس ڪو مسئلو ئي ناهي، سڀاڻي واعدو آ، اهو توسان واعدو آ منهنجو. ٺيڪ آ. ٺيڪ.